موسى رحمت علی ختم القرآن دے پاک اللہ احسان دے وریگی رحمتنا د پاک اللہ احسان دے وریگی رحمتنا ماشاءاللہ سبحان اللہ الحمدللہ الحمدللہ اللہ کریم کلن کامیاب دپا قرآن نشو پیزیاب دپا قرآن نشو پیزیاب او کرم پکڑے پاک اللہ غنی سبحان دے پاک اللہ احسان دے وریگی رحمتنا پاک اللہ احسان دے وریگی رحمتنا نند موسیٰ رحمت علی ختم القرآن دے پاک اللہ احسان دے وریگی رحمتنا پاک اللہ احسان دے وریگی رحمتنا ماشاءاللہ سبحان اللہ الحمدللہ الحمدللہ موسیٰ بن واجد علی دی رحمت علی بن سردار علی دی رحمت علی بن سردار علی دی رحمت علی بن سردار علی دی او دمین زڑنو تاملو یہ اطمینان دے دمین زڑنو تاملو یہ اطمینان دے پاک اللہ احسان دے وریگی رحمتنا پاک اللہ احسان دے وریگی رحمتنا نند موسیٰ رحمت علی ختم القرآن دے پاک اللہ احسان دے وریگی رحمتنا پاک اللہ احسان دے وریگی رحمتنا ماشاءاللہ سبحان اللہ الحمدللہ الحمدللہ خوشحال رقیہ سمیہ دا ورسرہ دا صفات مادا ورسرہ دا صفات مادا ورسرہ دا صفات مادا او اللہ را وسط پخیستا خول دوران دے پاک اللہ احسان دے وریگی رحمتنا پاک اللہ احسان دے وریگی رحمتنا نند موسیٰ رحمت علی ختم القرآن دے پاک اللہ احسان دے وریگی رحمتنا پاک اللہ احسان دے وریگی رحمتنا ماشاءاللہ سبحان اللہ الحمدللہ الحمدللہ یہ خوشحال سب زلی دی دس حافظ عبید علی دی دس حافظ عبید علی دی دس حافظ عبید علی دی دزر دلہ بابا پکور کی چراغان دے پاک اللہ احسان دے وریگی رحمتنا پاک اللہ احسان دے وریگی رحمتنا نند موسیٰ رحمت علی ختم القرآن دے پاک اللہ احسان دے وریگی رحمتنا پاک اللہ احسان دے وریگی رحمتنا ماشاءاللہ سبحان اللہ الحمدللہ الحمدللہ عدنان بلال یماما گانا دے مکرم پر شادانا دے مکرم پر شادانا دے مکرم پر شادانا داؤد او مصطفیٰ زہب خیرامان دے پاک اللہ احسان دے وریگی رحمتنا پاک اللہ احسان دے وریگی رحمتنا موسیٰ رحمت علی ختم القرآن دے پاک اللہ احسان دے وریگی رحمتنا پاک اللہ احسان دے وریگی رحمتنا ماشاءاللہ سبحان اللہ الحمدللہ الحمدللہ جبیریا کسویرہ دا صابرہ کلو بابا دا صابرہ کلو بابا دا صابرہ کلو بابا دا خودے بیا بائی خستق کھول دوران دے پاک اللہ احسان دے وری
د پاک الله احسان دے وریږي رحمتنا نن د موسی رحمت علی ختم القرآن دے پاک الله احسان دے وریږي رحمتنا د پاک الله احسان دے وریږي رحمتنا مریا بلال کرے حمدی احمد علی پدر شادمان دے احمد علی پدر شادمان دے احمد علی پدر شادمان دے اقرا یا نستا سے خوشحال پہ فرقان دے پاک اللہ احسان دے وریږي رحمتنا د پاک اللہ احسان دے وریږي رحمتنا نند موسی رحمت علی ختم القرآن دے د پاک اللہ احسان دے وریږي رحمتنا د پاک اللہ احسان دے وریږي رحمتنا فرقان مومنوں کو فواد دے یونس عباد اللہ پہ خات دے یونس عباد اللہ پہ خات دے خود تمنا دار دار زار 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 تمنا باد اللہ زڑگی شرمان دے د پاک اللہ احسان دے وریږي رحمتنا د پاک اللہ احسان دے وریږي رحمتنا نن د موسی رحمت علی ختم القرآن دے پاک اللہ احسان دے وریږي رحمتنا د پاک اللہ احسان دے وریږي رحمتنا حلیمہ سنہرا شادیگی انابیہ پہ خوشحالیگی انابیہ پہ خوشحالیگی او کرکیے جور دار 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 کرکیے جور نندان وارو چراغان دے پاک اللہ احسان دے وریږي رحمتنا پاک اللہ احسان دے وریږي رحمتنا نند موسی رحمت علی ختم القرآن دے پاک اللہ احسان دے وریږي رحمتنا پاک اللہ احسان دے وریږي رحمتنا نکاح خوشحالی سلیم شاہ دے عمران خوشحال ماما دے عمران خوشحال ماما دے عمران خوشحال ماما دے او دسی خوشحال پہ مہرانو نومان دے پاک اللہ احسان دے وریږي رحمتنا د موسی رحمت علی ختم القرآن دے پاک اللہ احسان دے وریږي رحمتنا د پاک اللہ احسان دے وریږي رحمتنا ډیر زیات خوشحال وجد علی دے ورسره هم سردار علی دے ورسره هم سردار علی دے او په خوشحالو دار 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 په خوشحالو نن خوشحال خاندان دے د پاک اللہ احسان دے وریږي رحمتنا د پاک اللہ احسان دے وریږي رحمتنا نن د موسی رحمت علی ختم القرآن دے د پاک اللہ احسان دے وریږي رحمتنا د پاک اللہ احسان دے وریږي رحمتنا ابو سعید پشکل شعر خوندور و مزیدار خوندور و مزیدار آخری دار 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 آخری شعر میں ختم دا بیان ہے پاک اللہ احسان دے وریږي رحمتنا نن د موسی رحمت علی ختم القرآن دے پاک اللہ احسان دے وریږي رحمتنا پاک اللہ احسان دے وریږي رحمتنا عزت مند اوریدونکو د ختم القرآن له خوشاله د ښایسته کلام تاسو په اواز د شاعر ابو سعید بلاګړ اوریدو چې دغه موبایل نمبر دی 03018199451 او د ریکارډینګ پښمنه اسلامي سټوډیو معیار مدان کوشه چې دغه موبایل نمبر دی 030155505